سلام بیننده ارجمند. نوروز در فرهنگ ما چه جایگاه دارد؟ چرا ما عید نوروز را جشن میگیریم؟ از کی باز نوروز جهانی شد؟ این و دیگر سوالهایی هست که در ادامه برنامه با استاد فولکلورشناس دلشاد رحیمی مورد بررسی قرار خواهیم داد. خوش آمدید استاد. سرآغاز میخواهم شما را به روز نوروز عالم‌افروز تبریک گفته باشم و همان گونه‌ای که استاد میدونیم شما ببینید هر یک عید و جشن هایی که برگزار میگردد به شک به این یا آن ملت یک همبستگی دارد. خب از نگاه شما نوروز در فرهنگ ما چه جایگاهی دارد؟ نوروز در فرهنگ ما به حیث یک نمونه هویت ملی شناخته شده است. نوروز نمونه از فرهنگ باستان است. میراث از نیاگان ما است. نوروز در بین دیگر جشن ها مقدم ترین. نوروز در بین دیگر جشن ها برای ملت ما مقام از همه مقدم دارد. یعنی بزرگترین جشنی که جشن ملی، جشن طبیعت است، این نوروز می باشد. از پس آن بعد مهرگان و صده و تیرگان و یلدا و دیگرها هستند. جشن نوروز در همه دور و زمانها به مردم خرسندی می آورد. به مردم صلح و امنیت، دوستی، وحدت، برادری را القا می نمود. برای تاجیکان نوروز شهادت نامه فرهنگی است. در طول 1000 ساله ها، 100 ساله ها نوروز پستی بلندی ها را یک جایه با نیاگان ما قدم زد و تا به امروز رسید. نوروز در دوام عصرها به چندین ضربه ها و چندین دشمن ها روبرو شد و اما نتوانستند که تاجیکان را از نوروز و نوروز را از تاجیکان جدا کنند. زیرا در رگ و پای در خون تاجیکان نوروز جایگیر شده است. استاد ریشه پیدایش این نوروز از کجا سرچشمه میگیرد؟ راجع به پیدایش آن عالمان اندیشه‌های گوناگون دارند و معلومات‌های اساطیری هست، معلومات‌های باستانشناسی تاریخی و ما آنچه که از دسترس است تقریبا از 4000 سال این طرفش را می‌دانیم. یعنی از آن دوره‌هایی که هنوز آیین زردشتی به وجود نآمده بود، آیین مهرپرستی بود، پیش از آن هم آیین‌های گوناگون بود و بازمانده های آن را باستانشناسان در دیوارنگاره های تخت جمشید مشاهده کردند که آنجا شاه هخامنشی نشسته است و او در جشن نوروز هر گونه نعمت ها پیشکش می کنند. و همچنین در نوشته های مورخان یونانی اشاره ها شده است، مثلا در گیرادات، کتیزیوس و دیگران و همچنین در نوشته های تا اسلامی بعضی مورخان عرب هم هست. مثلا المقدسی، ابن جاهیز در اثرهای خود راجع به جشن‌های ایرانی از جمله نوروز معلومات ها دادند و دیگر ما در نوشته های ادبیات بدیعی مخصوصا شاهنامه، در ادبیات تاریخی دو کتاب ابوریحان بیرونی التفهیم و اصول الواقعه زین الاخبار محمد گردیزی و همچنین اشاره ها در آثار پهلوی هست، در بندهیشن است. در اوستا نام نوروز اشاره نمی شود، اما در آنجا راجع به یک رسمی بهاری سخن می رود که آن می تواند که یکی از مراسم نوروزی باشد. اگر رودکی نمیشد، سعدی نمیشد، حافظ نمیشد، مولانا نمیشد، خب این هزارهای گذشته این ماه شما نمیشد، امروز ما کجا می رفتیم؟ یا امروز اهل زیای ما نمیشد، شاعر نویسنده ما نمیشد، هدایت نمی کردن، ما با کجا می رفتیم؟ جشن نوروز جشن ادیبان، جشن شعر، جشن سرود، جشن موسیقی، جشن نورسان، جشن جوانان، جشن کلاسان، جشن مردمی است. چون در فصل بهار قرار داره، چه خوب میشه در این باغ خوشباد و هوا قدم زنان صحبت کنیم. بسیار خوب میشه. خب استاد همون گونه که شما در اینجا یک یادرس کردید، میخواستم در مورد عموما همین خصوصیت و ماهیت عید نوروز کمی معلومات میدید و عموما همین عید نوروز از دیگر عید و جشن‌های ملی ما در با کدام خصوصیت‌هاش فرق میکنه؟ جشن‌های ملی ما همشون در ارتباط با طبیعت به وجود آمدند. مثلا
наврӯз, меҳргон, ялдо, сада, тиргон инҳо вобаста ба гардиши офтоб, гардиши моҳ, сайёраҳо, ситораҳо ҳастанд. наврӯз баробаршавии шабу рӯз дар баҳор аст. меҳргон баробаршавии шабу рӯз дар тира моҳ аст. тиргон дар тобистон ҷашни инро дар илми нуҷум мегӯянд инқилоби тобистона, яъне рӯзи дарозтарину шаби кӯтоҳтарин. баръакси ин ялдо аст ки дар 21 декабр аст, рӯзи кӯтоҳтарин ва шаби дарозтарин. яъне бубинед ки 4 нуқтае ки дуто масалан эътидол, яъне баробарӣ шабу рӯз ва дуто пастубаландии ниҳоӣ. дар 4 анаҳамин нуқтаи ҳодисаҳои табиат мо 4 ҷашн дорем. ва тафовут ин аст ки наврӯз ҷашни баҳорӣ аст, яъне вобаста ба фасл аст, зиндашавии табиат аст. ва албатта дар атрофи ин устураҳо, афсонаҳо, ривоятҳои хеле зиёд ҳастанд ки решаи инҳо ҳамаш ба офариниш бурда мерасонанд. ҳар як ида ҷашное ки аст. бале. ва мо дар асотири қадим медонем ки ниёгони мо солро ба ду фасл тақсим мекарданд. фасли тобистон ва зимистон. тобистон аз наврӯз оғоз мешавад, зимистон аз меҳргон. ҳамин тариқ ду тақсим буд. ва баъдтар ки донишҳои мардумӣ дар бораи кайҳон зиёд шуд, онҳо нуқтаҳои масалан инқилоби зимистонро дарк карданд, онҳо боз солро ба 4 фасл тақсим кард. ҷашни наврӯз ва дигар ҷашнҳои мо ҳамашон ҷашнҳои табиат ҳастанд, ҷашнҳои фарҳангӣ ҳастанд, ҷашнҳои мардумӣ ҳастанд. дар худи наврӯз чӣ сирре нуҳуфта аст ки аз хурд то бузург инро интизор аст ва бо шукӯҳтар нисбати дигар идаҳо ҷашн гирифта мешавад? наврӯз нахуст ҷашн аст. барои масалан мардуми тоҷик, мардуми эрони табор бузургтарин ҷашн аст. ба хотири он ки дар баҳор аст, дар замоне аст ки табиат зинда мешавад. агар мо ба таърихи он назар кунем, ҳарчанд ки мегӯянд таърихи 5-6 ҳазор сола дорад, аммо замони пайдоиши он тақрибан дар даврони ибтидоӣ аст. тасаввур кунед ки дар замонҳои хеле қадим, шояд 10 000 сол пеш, 20 000 сол пеш, мардум дар ғорҳо, дар кӯҳҳо, дар ҳар гуна пастқамиҳо зиндагӣ мекарданд. онҳо дар ғорҳо оташ меафрӯхтанд ва он ҷо ҳам рӯшан мешуду, ҳам гарм мешуду, дигар. вақте ки зимистонҳои қаҳратун буд, баъд аз ин ки зимистон ба охир мерасаду баҳор мерасад, онҳо аз ғор берун меомаданд ва медиданд ки табиат дигар шудааст. медиданд ки сабза дамидааст, барфҳо, яхҳо рафтанд, ҳаво гарм, осмони кабуд, абрҳои сафед, паррандаҳо сурудхонӣ мекунанд, дар шохони дарахт нағмасароӣ мекунанд. ҷонварҳо ҳама дар ҳар тараф дар даву бозӣ ҳастанд. яъне маълум шуд ки фасл дигар шудааст. одамони ибтидоӣ инро дида бисёр хурсанд мешуданд ки деви зимистон рафт ва гӯё давраи нашъу намо, давраи зебоӣ, давраи бисёр фарҳовар фаро расид. ва вобаста ба ҳаминам дар устураҳо қайд шудааст ки зимистон замони ҳукмронии девҳо аст, аммо тобистон аз баҳор шурӯъ мешавад, замони ҳукмронии махлуқони нек, рӯҳҳои нек. яъне онҳо мегуфтанд ки деви зимистон ҳаст ва масалан тавассути барфу борону яху сардиҳо мардумро масалан азият мекард. ва вақте ки баҳор мерасид, мегуфтанд ки лашкари рӯҳҳои нек бар махлуқоти масалан аҳриманӣ пирӯз шуд. акнун ин тараф то ба зимистони навбатӣ фасли ё замони ҳукмронии махлуқоти аҳуроӣ фаро расид. ва ана ҳамин тасаввуроти хеле қадима, яъне шодмониҳои мардум дар айёми баҳор дар хуни мардум нишастааст. ва барои ҳамин дар тӯли таърих барои мардуми эрони табор гӯем ва умуман мардумони ҳавзаи наврӯз ин беҳтарин ҷашн аст. ва расму оинҳое ки дар атрофи ин ҳастанд, албатта боз барои пуршукӯҳу зеботар шудан хизмат мекунанд. тоҷикон ҳама чиз дар амал мегӯянд. агар мои шумо аз худамон қазоват кунем, ҳар яке мо дар фасли баҳор вақте табиатмон дигар мешавад, рӯҳамон болида мешавад,
چهرهمان خود به خود کشاده میگردد. چون درباره تاریخ نوروز صحبت کردیم میخواستم یک چیزی رو در اینجا اشاره بکنیم که مثلا شما ببینید قبل از زمان صاحب استقلالی ما، یعنی منظورم زمان شوروی، نوروز رو جشن میگرفتن، اگر ها پس چگونه و مثل امروز بود یا که خیلی جشنگیریش فرقیت زیاد داشت؟ سنت تجلیل نوروز تا دوره برقرار شوی حکومت شوروی جشن مردمی بود. طریق سیره ها مثلا اهل دیه جمع می شدند، هر گونه نعمت ها رو خریداری میکردند و یکی از جاهای خوش آب و هوای طبیعت رفته با هم اهل دیه یا مثلا نوروزگاه ها بودند، سیرگاه ها بودند، در آنجا جشن می گرفتند و در زمان شوروی همین چیزها دوام یافتند اما یک اندازه تیره تر شدند، زیرا خودی ایدئولوژی شوروی این بود که همه خلق‌های اتحاد شوروی در دوام مثلا چندین سالها باید یک خلق شوند، خلق سویتی شوند، یک زبان شود، یک دین و آیین شود و آنها میخواستند که فرهنگی ملی دیگر خلق‌ها از بین رود و فرهنگی نوی شوروی به وجود آید و برای همین هم آنها مثلا جشن‌های خودشان را داشتند. جشن‌های شوروی مثلا عید انقلاب اکتبر بود، روزی یکم می روزی مهنتکشان، پرولتاریات میگفتند. خب و جشن‌های دیگری روزی کنستیتوسیای اتحاد شوروی بود، عید غلبه بود، یعنی همین خیلی یک جشن‌های خودشان را داشتند و در آن سالها اجازه نبود که به طریق رسمی در جمهوری‌ها آن تجلیل شود. یعنی که هر یک کشور حق و حقوق نداشت که مثلا مخصوص نوروز رو که عنعنه‌های ملی خیش را جشن گیره. خب در مجموع بله همین خیلی ما درباره دیگر جمهوری‌ها تجربه آنها معلومات زیاد نداریم اما در تاجیکستان شوروی نوروز فقط در دهه‌ها بین مردم تجلیل می‌شد. سال‌های 80 کمینه خودم مثلا طلبه مکتب بودم، در آن سال‌ها ما شاهد بودیم که در نزد مسجد دیه حتی نامش را میگفتند نوروزی میگفتند و پیش از این دیگه درویشانی میگفتند. در نزد مسجد میدانی بود، در آنجا دیگ ها میگذاشتند، خوراک ها میپختند، به مردم تقسیم میکردند، میدادند. بعد از وقت بازی های گوشتگیری شروع میشد و بندکشی میشد، بازی بچگانه تشکیل میکردند. یعنی که یک خصوصیت های خودی ملی تاجیکی رو عنعنه‌هاش در نوروز زمان شوروی انعکاس می‌کرد بود اما به طریق رسمی هیچ وقت جشن نمی‌گرفتند، به طریق عامیانه در بین مردم باقی ماند. در پی این قدر 6000 سال چقدر مانیاها بود، مشکلی ها بود. من دور 6000 سال نمیروم، سالهای خردسالی خود را به یاد میارم و چگونه پدر و باباهای ما شما، مادران ما شما زحمت کشیده پنهانی در هر یک کوچه و پس خانه ها پنهانی این جشن را حتما قید میکردند. در سال 2010 این جانب با قرار یونسکو نوروز یعنی که همچون مقام بین المللی را گرفت. خب از نگاه شما همین مقام بین المللی را گرفتن چی کدام خصوصیت های نوروز بود که یونسکو آن را همچون در فهرست خود جا کرد و جهانی شد؟ سال 2009 یونسکو همچون میراث فرهنگ غیر مادی به فهرست یونسکو وارد شد و در حجت‌هایی که در اونجا پیشنهاد شد و ثبت شد اشاره شده است که جشن نوروز جشن صلح و امنیت است، صلح و آسایشتگی است. نوروز جشن به هم آمدن مردم است، نوابسته به منسوبیت‌های نژادی، منسوبیت‌های اجتماعی و دینی و جغرافی. مردم گرد هم می آیند، با هم جشن میگیرند، یعنی خصوصیت اجتماعی دارد، جمع کردن مردم دارد، خصوصیت متحد کردن مردم رو دارد. و البته رسم و آیین هایی که در نوروز است، مثلا آیین خانه تکانی یا تازه کردن محیط زیست است، تازه کردن خوب کوچه ها است، جوی ها است و جای های جمعیتی است و کارهای مثلا کشاورزی آغاز می شوند. مردم در عرفه جشن نوروز
کوشش میکنند که همدیگر رو بخشند و کسی با همدیگر قهری و جنگی است آنها رو آشتی دهند. بله بله. یعنی خصوصیت های بسیار گمانی انسان دوستی که دارد اینها در حجت های یونسکو ثبت نام شدند و همون کمیسیونی که این حجت ها رو بررسی کردند این نکته رو به نظر گرفتند که این واقعا یک جشنی که برای تمام مردم سیاره لازم است. بله. و به آن مثلا پیش از همه به فهرست یونسکو وارد شد و سال 2010 از جانب یک چند کشور وقتی که برای جشن جهانی شدن آن حجت ها پیشنهاد کردند 23 فوریه سال 2010 در مجمع 49 قطعنامه سازمان ملل متحد تصدیق گشت. در قطعنامه آمده است که بند یکم 21 مارت همه ساله روز 21 مارت جشن بین‌المللی نوروز اعلان کرده شود. و در بند دوم همین قطعنامه گفته می شود که از دولت های حوزه نوروز خواهش میکنند تا اینکه در رشد و در حفظ و رشد و معرفی این جشن در سطح جهان سهمگذار باشند. و جمهوری تاجیکستان خوشبختانه در همین تشبث جهانی موقع بسیار مهم دارد و امروزها چطوری که ما میبینیم جشن نوروز طریقی مثلا رسانه‌های گوناگون در جهان معرفی می شود. ما در وقت کار را شروع کردن 5 سال زحمت کشیدیم که سازمان ملل متحد یادهای آن یونسکو به این قرار به این روز تاریخی آمده رسیدیم. 5 سال کل کشورهای دنیا را ما کشورهای حوزه نوروز فهماندنمان در کار بود، اثبات کردنمان در کار بود، دلیل در کار بود. چون که قطعنامه سازمان ملل متحد در صورتی قبول کرده می شود که بیش از 145 دولت دنیا آن را جانبداری می کند و همین طور هم شد. خب استاد شما در بالا یک اشاره کرده در مورد بازی‌های ورزشی که در خود همین ایده جشن نوروز گذرانده میشه. خب هدف از برگزاری همین بازی‌های ورزشی چی است و عموما کدام نمود بازی‌های ورزشی در نوروز برگزار می‌گردد؟ واقعا وقتی که ما جشن میگوییم و یک آیین نیست، یک رسم نیست، عبارت از مراسم و بازی‌ها و موسیقی و سرود و فولکلور و عنعنه‌های زیاد است. و بازی ها یک بخش نوروز هستند که برای باز هم پرشکوه شدن نوروز بسیار خرم و خرسند انجام یافتن این جشن خدمت میکنند. و نوروز بازی های دارد که در همون دوره خاص هستند. ما میدونیم که در فصل بهار بازی مشهور چلیک بازی هست که در بین بچگان خیلی معروف است. چلیک بازی با دو چوب بازی کرده میشود. در همه مناطق تاجیکستان این چیز وجود دارد. چلیک بازی خاصی نوروزی است، فقط در بهار است، در دیگر فصل بازی نمی شود. و همچنین ما بازی‌های ورزشی عنعنوی داشتیم و قسمی از آنها امروز هم هستند. مثلا گوشتینگیری مشهورترین نوع ورزشی ملی است. بعد از اون مثلا اسب دوانی هست، پایگاه اسب است، بزکشی با نام چاو اندازی هست. در زمانهای پیش چوگان بازی بود و آن تبدیل یافت به چاو اندازی. و همین طریق ما بازی‌های بچگانه داریم در همین اطراف که در شب و روز نوروز برگزار می‌شوند. خروس جنگ است، کبک جنگ است، بدانه جنگ است. و گذشته از این در بین بچگان مثلا بند کشک هست، گوساله کشک هست. حتی در دهه‌ها با خر مثلا خربوزی میگفتن، بزکشی میکردن با خر. این خیلی عنعنه‌ها در ایام مثلا نوروز بسیار برگزار میشد. اگر شما یادداشت استاد عینی بینید در آنجا درباره جشن نوروز در شیربدن هست و او نقل میکند که اینقدر بازی‌های بسیار در بین بچه‌ها رایج بود که
محض در انمون سیرگاه برگزار میشده است. که هر یک بازی‌های ورزشی که در خود عید جشن نوروز برگزار می‌گردد برای مردم یک فرح و شادی و خرسندی در عید نوروز باز زم می‌کند. در استاد با یک قید کرده گذاشتیم در مورد گفتیم که نوروز اصلا برآوردن کینه و بغض و عداوت از دل‌ها است، پاکیزه ساختن بدن انسان است، وجود انسان است. خب در برابر این بینید ما مثلا عنعنه داریم در نوروز خانه براران یا خانه تکان. خب خصوصیت و فلسفه انمین در چیست وقتی خانه تکان میکنیم یا خانه براران؟ نوروز آغاز سال است و مردم عقیده دارند و داشتند که ما سال نو رو باید که با محیط تازه، با دلی پاک، با نیتی پاک باید که پیشواز گیریم. تازه کاری ها در چند شکل و چند سمت به وجود می آمدند یا صورت می گرفتند. پیش از همه تازه کردن محیط زیست، خانه. در خانه مثلا درون خانه را پاک میکردند، چون که در زمستان از دودی مثلا آتشدان و صندلی و بخاری و اینها دیوارها سیاه میشد. آن را پاک میکردند، سفید میکردند. و همچنین از بیرون خانه حولی را مثلا تمیز و تازه میکردند. کورپه ها را مثلا جلد را گرفته میشستند، دیگ و طبق ها را میشستند. در باغ مثلا مردها شاخچوبری کرده، کنده درختان رو سفید میکردن. یعنی تازه کردن، زیبا کردن از خانواده سر میشد، از حولی. و همچنین به طریق حشر مردها جایهای جمعیتی، راه ها، جوی ها، کوچه ها، اون جایی رو که مردم مثلا جمع میشوند، بازارها و مسجد و مدرسه و مکتب و اون جایها رو پاک میکردند، تعمیر میکردند. کوپرک ها مثلا پل ها رو تعمیر میکردند. بعد از اون مثلا پاک کردن در شکل دیگر باز بود. مثلا هر یک انسان کوشش میکرد که در سال نو، در نوروز لباسی تازه پوشد. اگر امکانی نو باشد لباسی نو میکردن، نباشد شسته تازه کرده آن رو لباس تازه میپوشیدن. و همچنین پیش از نوروز به خودشان اهمیت میدادن، یعنی موی میتراشیدن، موی ها رو به ترتیب، ریش ها رو به ترتیب میآوردن، ناخن میگرفتند، شستشو میکردن، یعنی پاک کردن بدن انسان بود. اکنون بعد از این میآید پاک کردن دلها، یعنی پاککاری معنوی. دلها رو از کینه و کدورت ها پاک میکردن، فراموش میکردن. هر آن چیزی که از کسی یک آزردگی، رنجشی بود اون رو فراموش میکردن، اون رو میبخشیدن. و عقیده بود که در دهه باید هیچ خانواده با خانواده دیگر قهری و جنگی نباشد. همسایه با همسایه باید جنگی نباشد. شخصانی کلانسال بین می در آمدند و اون دو نفر رو با هم می آوردن، می نشستن، صحبت میکردن، میگفتن این کار شما خوب نیست، باید ما سال نو رو با دل تازه بدون کینه و کدورت ها باید پیشواز گیریم. اگر در سال نو، در نوروز یکی با دیگری قهری باشد، همسایه با همسایه قهری باشد، میگفتن در این دهه مثلا خاصیت خوب نمیشود، یعنی یک عاقبت خوب ندارد. از این خاطر کوشش میکردن که همه قهری‌ها به هم آشتی باشند، یعنی دل رو پاک میکردن، نیت رو، اندیشه رو پاک میکردن. زیبایی پرستی این همین نوروز یک وی رمزای دیگرش هم همین است. آباد و زیبا گردانیدن از خانه کاشانه هر یک است، از سر و لباس. اگر به یاد داشته باشین جشن نوروزی به خانه ها را همه را میبرآوردند، تازه میکردند، چی شکسته باشه میپرتافتند از خانه. پیش از تا 20 پیش از نوروز خانه را سفید میکردند. زمانه شد آهک نبود، خاکی سفید قطعی، جارو قطعی سفید میکردند. خردسالا را سرا را میتراشیدند. آدمای کلانسال موی لبا را درست میکردند، تازه آزاده میکردند. خدا میگفتند که هر چی سیاهی هست، چی در قلب، چی در خاندان، چی در زندگی، بگذار در سال کهن ماند، در سال نوی نوروزی، سال نوی اجدادی با قلبی پاک، با نیت نیک، پاکیزه قدم گذارند که سال بخیر بیاید. بسیار یک اشاره خوب کرده در مورد عنعنه‌های نوروزی. شما ببینید در برابر گذراندن چرابینی‌های ورزشی در خود عید نوروز، بعداً خانه تکان گفتید طعام‌های گوناگون نیز آماده میکنن، از قبیل همون گونه‌ای که مثلا ما میدونیم هفسین و هفشین. خب اینها چه اهمیت دارند در عید نوروز؟ سفره هفسین و هفشین اصلا مال تاجیکان نبود. این در ایران هست و از قدیم بوده است
вақте ки мо дар экспедитсияҳои фолклорӣ мардумшиносӣ байни мардум меравем, ман бо бисёр шахсони кӯҳансол ҳамсӯҳбат шудам ва аз онҳо дар бораи таърихи Наврӯз, дар бораи махсусан ҳамин дастархони Наврӯз савол медодам. вақте ки мепурсидам ки бобо ё биби ҳафсин ё ҳафшин шумо вақташ мегузоштед ё не, онҳо ҳайрон мешуданд, мегуфтанд ма бори аввал инро мефаҳмем, ин чи аст худаш. ва маълум мешавад ки онҳо намедонанд. илова ба ин дар ягон сарчашмаҳои мардумшиносӣ, фолклорӣ, таърихӣ дар бораи ҳафсин ва ҳафшин ки тоҷикон, маҳз тоҷикон, на эрониҳо, тоҷикон масалан дар 100 солаи пеш дошта бошанд, ягон ҳарф нест. ва ман аз кӯҳансолон мепурсидам ки дастархони наврӯзии шумо чӣ гуна буд? онҳо мегуфтанд ки бисёр муқаррарӣ буд, бештар маҳсулоту ғизоҳо аз анамун рустаниҳои тозаи баҳорӣ, масалан самбусаи алафину хӯрокҳое ки масалан аз гиёҳҳову донагиҳо тайёр мешавад. ва хӯроки марказӣ ё аз ҳама муҳими наврӯзи тоҷикон ин гандумкӯча аст. гандумкӯча бо номҳои далда, бо номи дангича, бо номи масалан кӯча, гуҷа, дар масчоҳ масалан фарбеч мегӯянд, дар бадахшон боҷ мегӯянд. ана ҳамин хӯрок аст ки аз гандуми кӯфта омода мешавад. аз гандуми кӯфта бо иловаи масалан гиёҳҳои баҳорӣ, шулхаву пудинаву пиёзу гаштичу дигарҳо ва донагиҳо нахуду лӯбиёву мошу инҳо омода мешавад. ва хеле ин албатта меҷӯшад, ба он гӯштам меандозанд, масалан калапочаву рӯдаву ин чизҳоам меандозанд. ин хӯрок хӯроки махсуси Наврӯз аст, на оши палав. оши палавам албатта мепазанд, лекин хӯроки идонаи тоҷик ҳамин аст. ва илова ба ин як суннате будааст ки мо аз чанд нафар кӯҳансоло инро пурсидем, гузоштани 7 мева дар як табақи чӯбин 7 намуд мева мегузоштанд. ин дар масалан Панҷакин, дар Водии Ҳисор ин будааст. ва ҳамчунин меваи хушк мумкин мондан. яъне дар 7 табақ 7 меваи хушк мегузоштанд. мо 7 меваи хушкро дар Ғиёсуллуғот мебинем ки номбар мекунад ки 7 меваи хушке ки масалан онро таҳия мекарданд. дар Шаҳри Нав мувофиқи маълумоти яке аз наврӯзшиносони бисёр маъруфи мо устоди Шодравон Рӯзи Аҳмад, дар Шаҳри Нав нӯшобаи 7 мева будааст. 7 намуди меваи хушкро дар як деги калон андохта меҷӯшониданд. масалан зардолӯи хушк, олӯи хушк, себи хушк, хуб анҷири хушк ва ҳар чизе ки мевае ки онҳо мехушконданд, масалан хуч аст ё настаран мегӯянд, онҳоро дар як дег андохта меҷӯшонданд ва нӯшоба мешуд ва хеле ҳам серғизо, пур аз витамин. ба қавли имрӯза масалан нӯшобаи мултивитамин мешуд. ва онро аҳли хонавода, наздикон менӯшиданд ва мегуфтанд нӯшидани ин савоб аст. яъне тавассути ин ғизоҳо як рамзеро инҳо ифода мекарданд ки аз табиат инҳо нерӯ мегиранд. ва сумонак ҳам яке аз ғизоҳо, яке аз ҳалвоҳои масалан наврӯзӣ аст ки танҳо дар баҳор тайёр мешавад. он ҳам масалан инро масалан табибон боз беҳтар медонанд ки таркиби хеле бой дорад, масалан аз глюкозаву аз дигар карбогирдҳо бой аст ки ба бадан масалан бисёр манфиатнок аст, судбахш аст. ва он аз ана ҳамон шираи майсаи гандум ҳосил мешавад. яъне инсон аз табиат нерӯ мегирад, дар Наврӯз нерӯ мегирад. ва як сабаби дар табиат ҷашн гирифтани Наврӯзам ҳамин аст ки инсон худро ҷузви табиат мешуморад. ҳеҷ вақт инсон худро аз табиат ҷудо намекунад. устод шумо дар ин ҷо як ишораи хуб кардед, масалан гуфтед ки ҳафсин умуман дар анъанаҳои миллии наврӯзии мо тоҷикон набуд ва инро баъдан ҳамчун анъанаҳои дигар оварда дар Наврӯз ҷо шуд. хуб шумо бинед дар баробари ҳафсину ҳафшин боз ҳафмим мо дар идҳои Наврӯз инро мушоҳида мекунем. инаш аз куҷо сарчашма мегирад? ҳафсин аслан 7 табақ аст. син ба маънои табақ аст. мо масалан табақи чинӣ мегӯем, табақи косаи чинӣ мегӯем. дар эрони қадим вақте ки арабҳо омадан, ислом омад, бо таъсири забони арабӣ бисёр калимаҳое ки ҳарфҳои че ё чин, гоф
پ داشتن ژ داشتن اینها تبدیل می‌یابند و شکلشون دیگر میکنند. مثلا چینی رو آنها شینی گفتند عرب‌ها یا ایرانی‌ها هم که مثلا مسلمان شدند چینی رو یا سینی گفتند یا جای دیگر شینی گفتند و همین طریق الان سفره هفت چینی تبدیل یافت به هفت سینی یا هفت شینی و در مدتی گذشته مثلا سالها و عصرها پسوند این هم افتید شد هفت سین یا هفت شین یعنی اصلا هفت چینی هستین هفت طبق است هفت طبق هستین بله و در بالای آن اشیاء رمزی میگذاشتن یعنی سفره هفت سین که امروز در ایران رایج است و در ما هم هر کجا میگذارن اصلا این سفره رمزی است اما دسترخوان تاجیکانه است این دسترخوان معیشی روزگار است که این تناول میکنن میخورن و این هفت سین از کجا پیدا شده است در زمانهای خیلی قدیم با خداوند و 6 فرشته البته این پیش از اسلام و پیش از آیین‌های دیگر بود مثلا در زرتشتی به خاطر اهورامزدای و 7 فرشته 6 فرشته او که با نام‌های مثلا بهمن، اردیبهشت، شهریور، خرداد، امرداد و اسفند در 7 طبق اشیاء رمزی می‌گذاشتند. در یک طبق تخم مرغ می‌گذاشتند به خاطر اهورامزدا زیرا او آفریدگار بود و تخم رمزی آفرینش است واقعا به خاطر بهمن در یک کاسه چینی شیر می‌گرفتند زیرا بهمن نگهبان اندیشه پاک و درست بوده است حقیقت بوده است به خاطر اردیبهشت که نگهبان علفزارها و گیاه و مرغزارها بود طبق سبزه می‌گذاشتند و به خاطر شهریور که نگهبان فلزها و معدنها بود تنگه سیکه مثلا نقره می‌گذاشتند به خاطر امرداد که نگهبان خوردنی های روی زمین است سیر می‌گذاشتند سیر پیاز که و روسی مثلا چسناک می‌گویند به خاطر اسفند گیاه اسفند به خاطر خرداد که نگهبان آبها بوده است در یک کاسه مثلا آب می‌گرفتند همین طریق 7 ظرف چینی بود البته در زمانهای قدیم چینی نبوده شاید اول سفالی بوده است اما وقتی که رابطه های مثلا ساسانیان سغدیان با چین خیلی اوج میگیرد طبقه چینی می آوردند و از همون دوران کلمه چینی به شینی تبدیل می آورد و یا سینی جای دیگر سینی همین طریق عباره 7 سین با وجود می بیاید یعنی 7 طبق اما امروز وقتی که تاجیکان این رو میخوان انعکاس کنند باید که سرچشمه‌های علمی رو یک نظر کنند در یک طبق مثلا یک سبزی رو پوست کرده ماندن و زیرش سبزی نوشتن البته این خوب نیست یا اینکه هفشین گفته مثلا شانه گذاشتن در یگان فرهنگ تاجیکان در روی دسترخوان مثلا شانه نمیگذاشتن و برای همین ما باید تکیه کنیم به سنت‌های تاجیکانه سنت‌های تاجیکانه نوروز و آن چیزی که ایرانی‌ها هست بگذار ایرانی‌ها ادامه دهند و آن چیزی که بله آن چیزی که مثلا چی و روایت هم هست میگن که پیش از اسلام این هفشین بوده است اونجا شراب بود و عربا اومدن و گفتن که شراب این در شریعت ما نیست اون رو گیرید و هفسین کنید این یک روایتی عامیانه است که هیچ حقیقت ندارد چون که کلمه شراب عربی است شمع عربی است هیچ ممکن نبود که پیش از آمدن عرب ها در بین مثلا ایرانیان این رایج باشد حتی حرف شین و سین هم عربی هستند پیش از آمدن آنها اینجا نبود ایرانی ها مثلا می را شراب را می میگفتند شمع را چراغ میگفتند یعنی کلمه های فرقیت داشت کلمه های خاصی ما بود برای همین هم این سنت هفسین و هفشین بین تاجیکان تقریبا در سالهای آخر 60 و 70 آمد بعد کمی در سال 80 زیاییان ما ترجمان ها مثلا شاعران و ادیبان و عالمان و به افغانستان و ایران همچون ترجمان بیشتر می رفتند مثلا حکومت شوروی اینها را می فرستاد چون که زبان ما یک زبان بود برای همین آنها رفته اونجا این کتاب ها را خواندند کتاب ها آوردند مقاله ها آوردند و در اینجا در مقاله خود استفاده کردند همین عنعنه هفسین ایرانی درست و همین تقریبا 30-40 سال است که در بین تاجیکان همین سفره هفسین و هفشین پیدا شده است خب در مورد این استاد هفمیم ملکه امروز می‌بینیم هفمیم
дар ягон сарчашма нест. Инро касе шояд ки ихтироъ кардааст, касе дар куҷо истифода кардааст. Ман шахсан дар ягон сарчашма надидам ки 7 чи асту аз куҷо. Албатта як ақидаи пайдо шудааст. Эрониён ҳам ҳайрон ҳастанд ки аз куҷо пайдо шуд. Онҳо фикр мекунанд ки тоҷико бироварданд, мо мегӯем онҳо бироварданд. Аммо ин асос надорад. ҷашни фарҳангиро аз ҷашни динӣ бояд фарқ кунем. ҷашни наврӯз ба ягон дину мазҳаб алоқамандӣ надорад ва мо мегӯем ки ҷашни наврӯз беш аз 6000 сол таърих дорад. дини мубини ислом 1500 сол шуд. худ нишонаи он аст ки пеш аз пайдоиши дини мубини ислом. خب استاد در آخر یک سوال داشتم در مورد گذراندن نوروز در منطقه‌های تاجیکستان عزیز. خب چه تفاوت دارد؟ همه یک رنگ می‌گذرانند در تاجیکستان که منطقه‌های ما الکی نگذراندن برگزاریش فرق می‌کنه نوروز رو؟ البته فرق می‌کنند. در نمونه‌های فرهنگی ما حتی در دیگر رسم و آیین‌ها، حتی جشن عروسی و دیگر البته تفاوت‌ها هستند. مثلا در نوروز номи баъзе анъанаҳо фарқ мекунад. Масалан гулгардонӣ дар води ҳисор, дар минтақаи кӯлоб, бохтар, водии рашт масалан гулгардонӣ мегӯянд. Аммо дар шимол онро бойкандак ё бойчечак мегӯянд. гулҳо ҳам як андоза фарқ мекунанд. ё ин ки дар рӯи дастурхон чӣ гузоштан ҳам як андоза фарқ мекунад. Масалан дар дарвозу ванҷ бештар хӯрокҳое ки аз шир омода мешаванд, хӯрокҳое ки ранги сафед доранд, сафед. Ширбининҷу, ширу ҷурғоту инҳоро мемонданд ки ранги сафед доранд. Дар Бадахшон масалан хӯроки анъанавӣ боҷ аст ва як навъи хӯрок доранд бо номи бат, ки аз ширу аз равғану аз инҳо омода мешавад. Ва бо номи масалан шогуни баҳор онҳо мегӯянд. як андоза таҷлили шогунбаҳор дар Бадахшон аз наврӯзе ки дар дигар минтақаҳои Тоҷикистон аст тафовут дорад. Албатта ин вобаста аст ба табиат, ба иқлим, ба минтақаҳо ки кӯҳсор ҳастанду водӣ ҳастанду назди дарьё аст ё шояд як назди ё дар масалан ҳамвориҳо дар ҷойҳои дигар аст. яъне вобаста ба муҳити табиат расму оинҳо ҳам масалан як андоза тафовут доштанд. درست است. در عموم استاد میتوان گفت که هر یک کدام تاجیک تاجیکستانی در کشور عزیز به نام نوروز ایده را جشن میگیرند. همون گونه که در آغاز برنامه از یک اشاره کردیم که مسئله 2010 این جانب نوروز ما بین المللی شد و در سراسر جهان این را همچون نوروز تاجیکان میشناسند، جشن میگیرند. واقعا در مورد نوروز اگر ما ساعت ها گپ زنیم کم است، زیرا سرچشمه ها در مورد عید نیاگان ما بسیار هم زیاد است و باوری داریم از این چند لحظه که با شما بودیم بیننده عزیز برای خویش چیزی برداشت کرد. بیننده ارجمند یادآور میشویم که ما صحبت داشتیم با استاد دلشاد رحیمی فولکلورشناس که صحبت ما نیز بود راجع به جنبه‌های گوناگون جشن نوروز. اینجا برنامه ما به آخر میرسد. تا برنامه دیگر خوب و خوش بمانید.